خان آصف خان عطا اللہ خان چودھری عبد الباس ہے آہا کبو صاحب زندہ باد شاباش عثمان بھائی شاباش بیاری آیا جاگ جا آہا بلوچ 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 کچھ سن فائنل میچ جاگ جا چودھری زندہ باد کھوکھر زندہ باد جمن صاحب اگلیاں بدماشیاں گئیاں مجبوری مجبوری نہیں محبت محبت بلوچ بلا کرم زندہ باد پٹھانا آجا بلوچ آجا بلوچ آجا زندہ باد کی جھنڈی آیا زندہ باد آؤ جی خان آصف خان سردار سیف اللہ خان اج نہیں میرا سونا کھوکھر زندہ باد ببو بچہ زندہ باد قابل احترام عزت امام جاگا میرا سونا جاگا آؤ جی بٹھانا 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 رنا سن جمع لیکن بالو جیو سر میں گزارش کرتا ہوں کہ جسوں کی آنے سے والے تمام مہمان معزز سر مہربانی اپنی گاڑی کو ہائے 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 چودھری عبد الباسط اللہ حافظ ناصر جی آؤ جی آؤ جی آؤ جی زندہ باد کھلاڑی صاحب زندہ باد جی ماشاءاللہ میرے نہایت محترم چودھری محمد عادل فقیر صاحب ضلع بہاڑی جناب دی محبت نظر جناب دی نظر بھائی عادل صاحب ایک توتا تو جو میں کو بندہ کھیل تیرے نال لڑی نہیں سکتا
زندہ باد ہے یار ابو بکر واسطے بھی زوردار تاڑی ہے پیر سونا نہیں یار زندہ باد سونا لیا تھوڑی جی آواز سرو چلا دو زندہ باد پٹھان زندہ باد شاباش ڈی والے بچے شاباش لیفٹ سائیڈ پوائنٹ منوج باد زندہ باد زندہ باد خان آصف خان پٹھان سردار سیف اللہ خان ابو بکر بچہ زندہ باد پٹھان زندہ باد پیر سنا زندہ باد کے کربال کیڑا مخلص سی کیڑا مطلب تینو کی ہر بھائی وال تے اکھ رکھ اج ہر دا زین بداری ہے ہر بشر دی جان تے اکھ رکھ جیڑا کڈ پچھو کر نبرار کے دی دوسرے لج پال تے اکھ رکھ عطا اللہ خان کیوں ہے سردار سیف اللہ خان جگ جونیا دے میڑے ہر دے تو مالک نے ہم یانی والے بندے نال خان لیکن زندہ باد پیر سونا زندہ باد ماشاء اللہ سیف اللہ خان پیر سنی شاہ گیلانی صاحب کے بیسٹ فرینڈ کیا بات شاہبا پیر سونا کیا کو بلا کرا پڑے ہو جا کو پیر سونا زندہ باد ابو بکر بچہ زندہ باد تھوڑے لگ دے یاد کر رہے ہیں شاہبا پٹھان شاہبا آو جی ایم ایل اچا سیف اللہ خان شاباش بلو شاباش جی حریف شہید صاحب ماشاء اللہ جی کیا بات آخری آخری جھلکیاں وت جگ جوتیا دے میڑے آ پٹھان آ لکی بروا تاڑیا بش بش برو سفر مخ ہے جگ سو جی پٹھان پٹھان وا دیتا وا جی ماشاء اللہ چودھری محمد عادل فقیر صاحب کیا بات زندہ باد عطا اللہ خان زندہ باد جی بسم اللہ اوکے اوکے سر گجر صاحب میں نوکر دیا اوکے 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 زندہ باد کھلاڑی صاحب زندہ باد پوائنٹ ہو گیا جی ملک جی 18 9 جی ٹھیک ہو بھائی میچ لاہور اسٹیڈیم ہو رہا ہے زندہ باد کھلاڑی صاحب زندہ باد جی جاگ آصف خان سردار صاحب زندہ باد کھلاڑی صاحب زندہ باد عثمان بھائی دادو بھائی بالکل نہیں عاشق خلاف گرونا بند خوش ہوتی رکھ دیا اپنی دروازی مغل صاحب کیا بات شاہبا شدا اللہ خان شاہبا جی ٹھیک ہو یہ پال جی ریفری صاحب کے حکم ہے رحمان ویلکم بھائی الطاف بھٹی صاحب کے حکم ہے
हाँ जी भट्टी साहब के हुक्म सुकून चौधरी वेलकम भाई डबल टैप करो सारे लोग जी ठीक हो जी ठीक हो जी ठीक हो 1990 आओ जी बलोचा सैफुल्ला खान अताउल्ला खान जिंदाबाद जी माशाल्लाह।